السلام علیکم میرے سوہݨے بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرینداں کہ خیریت نال ہوسو۔ اساں ایں ٹائم عقیل خان برمانی دی دکان تے ڳئے ٻیٹھے ہیں۔ انہیں بابا اساکوں چاہ دی پرتکلف دعوت ݙتی ہے۔ پنج ست ݙیہاڑے کنے پہلے سݙیندے کھڑے ہن، اساں کن سے آئے، اڄ اساں حاضر تھی ڳیوں۔ تے انہیں نال گفتگو کریندے ہیں، انہیں کنے چاہ ہی پیندے ہیں، انہیں دی دکان دا وزٹ چا کرویندے ہیں۔ ہاں عقیل بھائی، کوئی الواوݨے نہیں الواوݨا، صاف۔ السلام علیکم صاحب۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ یعقوب خان سئیں کافی مدت دے بعد ساݙی دکان دے اتے آئے ہن۔ کافی سارے کالاں کرݨ دے بعد بابا جݙاں دے یوٹیوب تے ہن، چھا ڳئے ہن بابا دی۔ ہاں۔ اڄ ماشاءاللہ کئی طرح ساکوں ٹائم ݙتے نے، اساں انہاں کوں چائے پلیندے ہیں، روٹی کھویندے ہیں، انشاءاللہ۔ اے تو ݙسینا وی نال دے نال اخبار نویس وی وے۔ اللہ خیر کرے۔ ہی پوسی۔ کیڑھا اخبار ہے اوصاف؟ روزنامہ اوصاف۔ روزنامہ اوصاف دا ہی ہے۔ باقی سنگت، تساں کوشش کرو، ایکوں سبسکرائب کرو اور زیادہ توں زیادہ شیئر کرو۔ ایں چینل کوں چلاوݨ دی کوشش کرو، انشاءاللہ۔ کمنٹ نال کیتا کرو۔ زیادہ توں زیادہ کمنٹس ݙیو۔ اے کلمہ چوک دے اتے ایندی دکان ہی وے، سکریپ دی۔ تے اساں تہاکوں ایندی دکان دا وزٹ ہی کرویسوں، ٻاہروں کم تھیندا پئے، او وی ݙکھیسوں۔ کلمہ چوک دا دیدار وی ولا کرویندے ہیں۔ بھائی جان، باقی جتنا تھی سڳے، جیڑھے بھرا کنے سکراپ، کباڑ وغیرہ جیڑھی چیز ہووے، اتھیں ݙتی کرو، تہاکوں چنڳے کنے چنڳا ریٹ ملسی انشاءاللہ۔ ہاں، اے ریٹ we چنڳا مل سڳے، ٹھیک ہے۔ اساں تہاکوں بقایا دکان دا وزٹ کرویندوں۔ ولا کلمہ چوک دے نال ہی وے، کلمہ پڑھ کے پہنچ ڳیا، ٹھیک ہے۔ پہلے جوان سارے مالٹے منگوا کے ݙن، جیں دوستیں مالٹے کھاوݨے آ ونڄو مالٹے۔ تے اوندے بعد اساں جیڑھا نا چاہ پیسوں۔ جیں دوست مالٹے کھاوݨے او آ کے مالٹے کھا سڳدے، عقیل خان نے۔ 1 کلو ترے ہن مالٹے، الحمدللہ۔ ٹھیک ہے۔ تے اساں تہاکوں نال دے نال ویڈیو ݙکھیندے رہسوں۔ ساݙی ویڈیو کوں فل انجوائے کرݨا ہے۔ پیارے ویور، اے تساں ݙٹھا ہوسی، اساں صرف دکان دا وزٹ کرایا تہاکوں، کلمہ چوک، چوٹی زرین شہر دا۔ تے اساں ایں ٹائم عقیل خان کنے منگدے ہیں اجازت۔ تے اڳلی ویڈیو چ ولا حاضر تھی ویسوں۔ عقیل خان، کوئی پیغام ݙیوݨا ہووے پیارے ویوراں کوں ݙے سڳدو۔ بھائی جان، ایں چینل کوں زیادہ کنے زیادہ سبسکرائب کرو اور کمنٹس ݙیو زیادہ کنے زیادہ۔ کوشش کرو تساں وی یوٹیوب تے آؤ، اپݨے اپݨے چینل بݨاؤ۔ تے ایں بھرا دی سپورٹ کرو زیادہ توں زیادہ جتنا تھی سڳے۔ مہربانی، عقیل خان دی محبت دا شکریہ ادا کریندے ہیں۔ اساں ایں ٹائم منگدے ہیں اجازت، انشاءاللہ اڳلی ویڈیو ولا حاضر تھی ویسوں۔ اللہ حافظ۔